السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي. نتمنى ان شاء الله تكونوا بصحة جيدة. اليوم ان شاء الله ندير معكم واحد 3 ديال السلطات صيفية كيجيو هائلين، ونتمنى ان شاء الله تعجبكم الوصفة. Bonjour à tous, bienvenue sur ma chaîne. Aujourd'hui je vais faire avec vous 3 salades, ou 3, on va appeler ça 3 apéritifs pour cet été, que vous pouvez accompagner avec vos viandes grillées, avec vos repas. J'espère que vous allez aimer. Donc on passe tout de suite aux ingrédients. السلطه الاولى البنات غادي نديرو زالوك، غنديرو بهذه الطريقه ديالي. غادي نحتاج الدنجال، عندي هنايا معدنوس، قزبر، عندي الثوم، الكركم، بابريكا والكمون، الملح، البزار، وعندي هنايا شويه ديال الحار اللي كيبغي الحار اختياري. Donc la première salade que je vais préparer, c'est ce qu'on appelle ici le caviar d'aubergine. C'est vachement trop bon comme apéritif. J'ai besoin d'aubergine, le persil, la coriandre, de l'ail, du curcuma, paprika, cumin, sel, poivre, et j'ai ici un petit peu de piment de Cayenne, si vous aimez le piment. Donc on passe à la réalisation. ندوزو للطريقه البنات انا زعلو كيعجبني نشوي الدنجال فوق الغاز باش كيعطيني ديك البنه ديال المشوي، تجي فيه زوينه احسن من نديرو في الفوغ اولا نسلقو. Donc moi l'aubergine, je vais le faire griller sur le gaz parce que j'ai besoin d'avoir le goût fumé d'aubergine. C'est ça que j'adore dans cette salade. Donc je préfère le faire sur le feu, le gaz carrément. غادي نشوي الدنجال ديالي ونعاود نرجعو. Donc après avoir grillé mon aubergine, je le mets dans une boîte et je ferme la boîte. Comme ça la peau ça s'enlève facilement. كنديرو في بواطه البنات باش كتحيد ليا القشره دغيا. هانتوما. Donc on enlève la peau. Ça s'enlève facilement de cette manière. C'est ce que je fais à l'aubergine et au poivron. Donc بعد ما لقينا الدنجال ديالنا غادي نحيدو ليه هاد الراس هذا. Donc on va couper le bout. Il faut jamais laver l'aubergine. Il faut le laver avant parce qu'après sinon le goût qu'on avait envie d'avoir, il va partir avec l'eau. Donc il faut le laver avant de le faire griller. كنغسلو الدنجال قبل ما نشويوه باش ما نغسلوش منين يتشوى البنات، باش ما كتمشي ليناش ديك الريحه ديال الدنجال مشوي. دابا البنات كنقطعوا الدنجال ديالنا بهذا الشكل هذا، لان غادي ندقو. كنبغي انا زعلوك ديالي كيخصو فريمون يجيكم يعني بحال عجينه. دونك شنو كندير؟ كندق كلشي، نحيد هاد الحبيبات هادو. دونك جو في بيان هاشي مون اوبرجين باش ما نبقاش البنات في المقله علك. اللهم شنو كندير؟ كندق الدنجال ديالي قبل ما نمشي للمقله. دابا غادي ندق الدنجال ديالي، كنبقى ندقو هكذا. دونك جو بيان هاشي مون اوبرجين، ومن بعد كنزيد له الثوم. كندق كلشي البنات. دونك جو في هاشي مون لاي افيك. دابا كنزيدو قزبر والمعدنوس، كيبغي القزبر والمعدنوس. دونك جي راجوتي le persil, la coriandre et je vais hacher. البنات هانتوما الدنجال ديالنا دقيناه مع الثومه، قزبر، معدنوس، كيجي هكذا. انا الصراحه كنفضل هذه الطريقه صافي باش كنمشي دابا غادي نقلي في المقله ان شاء الله. البنات دابا كنديرو الزيت. دونك جو مي لويل دو تابل، لويل دو تورنسول.
كندير الزيت الروميه البنات. في الاول كندير الزيت الروميه، ما عمركم ما ديروا الزيت البلديه وتخليوها تسخن، لان ما خصناش نحرقوا الزيت البلديه. الزيت البلديه غنزيدها في الاخر ان شاء الله. Donc je mets d'abord l'huile de tournesol pour faire revenir mes aubergines. Et à la fin, je vais rajouter un petit peu d'huile d'olive. Il ne faut jamais mettre l'huile d'olive au début parce qu'on va brûler notre huile d'olive. Ça brûle. C'est une huile qui ne supporte pas la température au début. كنديرو الدنجال ديالنا. غادي نخلي الدنجال ديالي يتشحر في الزيت. الدنجال كيبغي شويه الزيت البنات باش كيتقلى لينا. Donc on va laisser l'aubergine, l'ail, le persil, la coriandre prendre un petit peu, je vais les faire revenir un petit peu avant d'ajouter les épices. غنخليه يتشحر البنات في الزيت قبل ما ندير العطريه باش ما تحرقش. بعد ما شحرنا واحد 10 دقائق البنات زعلوك ديالنا، كندير ليه شويه ديال زيت الزيتون. Donc je rajoute un petit peu d'huile d'olive. 10 minutes après, je mets du sel. Je vais mettre du poivre, درت الملح، الفلفل الاسود. غادي ندير واحد شويه ديال الكمون. غادي ندير شويه ديال الكركم. Donc j'ai mis un peu de cumin, un peu de curcuma, du cumin et de la paprika. Moi j'aime bien la couleur. Et je vais mettre un petit peu de piment pour ceux qui aiment. الحار البنات كيبقى اختياري. غادي نخلي دابا يتشحر الزعلوك ديالي او الدنجال ديالي واحد 5 دقائق هكذا في لي زيبيس وغادي يكون وجد لينا. Donc je vais laisser mijoter 5 minutes et notre caviar aubergine il est prêt. وقبل ما نطفي عليه البنات بواحد 3 دقائق كندير ليه واحد معلقه صغيره ديال الحامضه ولا ديروا ليه الخل يبقى اختياري. Donc je 5 minutes avant de l'enlever, je rajoute un petit peu une cuillère à café citron. Ça va lui donner un petit peu d'acidité. بالنسبه لسلطه ثانيه ومن لا يعرفها البنات تكتوكه غنديرها لكم بالطريقه ديالتي. Donc deuxième salade ou deuxième apéritif, donc c'est ce qu'on appelle تكتوكه فليفله شكشوكه. كل واحد كيفاش كيسميها. غادي نحتاج الفلفله، عندي هنايا 6 ديال الفلفلات، غندير لهم 4 ديال الطماطم، وعندي واحد 3 ديال الدروس ديال الثوم، الملح، البزار. في التكتوكه ما كنبغيش ندير يعني بزاف د الحوايج، كنبغي نخلي مذاق الفلفله يبقى عندي في التكتوكه ديالتي. Donc j'ai pas besoin de beaucoup d'épices parce que j'ai envie d'avoir le goût du poivron. اول شيء البنات غادي ندير الفلفله ديالتي تمشي تشوى، غنديرها في الفران. Donc je vais mettre mes poivrons, mes tomates que je vais faire mettre au four. Je vais les griller au four et on revient pour finir la recette. Donc mes poivrons ils sont grillés, donc moi je préfère les mettre dans une boîte, comme ça la peau ça s'enlève facilement. كنديرهم في بواطه هكا ولا ديروهم في شي ملكه ولا كنديرهم هنايا باش كتحيد ليا القشره دغيا الطماطم ديالي. دونك غادي نحيد القشره ديال الفلفله غنقيها. Vous voyez la peau ça s'enlève facilement. Donc je vais finir mes poivrons et mes tomates et on revient. البنات وانا كنقي الفلفله والطماطم جاتني واحد الفكره. قولوا باش ندير تكتوكه نقليها في الزيت ثومه. جاتني واحد الفكره، واحد الشلاضه كنت كليتها في الشرق ديال المغرب في تازه كيقولوا لها شلاضه مدقوقه اولا الشلاضه الغياتيه، والصراحه عجبتني بزاف. ودابا عرفتي شنو غادي نديرها معكم انا هكا على ديرنيير مينوت فكرت ندير معكم هاد الغياتيه. Donc au fait je vais faire une salade ça se fait dans une région de l'Est chino au Maroc. Donc vous allez voir, on n'a pas besoin de passer dans l'huile à la poêle.
Ça s'appelle salade hachée. Donc je vais faire ça avec vous parce que j'ai déjà mangé cette salade, c'est vraiment trop bon. Donc on n'a pas besoin d'ail. دابا قطعنا الفلفله ديالنا البنات، هما في تازه، هي نورمالمون تازه هاد لاصالاد هادي. هما اش كيديروا كيدقوها في شي كسعه ديال الخشب وواحد المعلقه ديال الخشب. انا ما عنديش ديك الساعه الخشب، المعلق كاينين ولكن غادي ندقها هنايا في البلان ديال الطرافاي ديالي. دونك جو في بيان هاشي مون بوافرون اي ابري اون في. دونك انا البنات كندير الملحه. واحد الماين صاحبتي في تازه كليتها عندهم ورات ليا الله يذكرها بالخير، كتدق الفلفله مع الملحه، تملح الفلفله ديالها. دونك جو مي دو سيل اي ابري جو في كونتينيو هاشي. ولا البنات غنديروا نفس الشيء الطماطم قبل بعدا كنحيدوا داك الوسط. دونك اون انليف لو كور لا et après je vais hacher mes tomates comme j'ai fait au poivron. دابا البنات كندير شويه الملح للطماطم ديالي هكا علمتني الماين صاحبتي. جو راجوت ان بتي بو دو سيل اي جو في كونتينيو هاشي. بعد ما دقينا لاصالاد ديالتنا البنات غادي ندير ليها زيت الزيتون. دونك جو راجوت l'huile d'olive. Je vais mettre un petit peu de coriandre haché et persil haché. Un tout petit peu de poivre. Donc le sel, j'ai déjà mis le sel quand j'étais en train d'hacher les deux. Donc je vais tout mélanger. C'est vraiment bon de la salade comme ça, cette salade comme ça. هاد الشلاضه المدقوقه البنات كتجي هائله صراحه، كتعجبني لان فايت ليا كليتها. بالنسبه للشلاضه الاخيره البنات والصراحه هي اللي كتعجبني بزاف هاد الشلاضه هادي، غادي ندير واحد الشلاضه ديال الخيار بواحد لاصوص بيضه كتجي هائله البنات، كنتمنى تجربوها. غادي نحتاج خياره، عندي هنا واحد الياغورت طبيعي، عندي واحد نص كاس ديال كريم فريش السائله، عندي واحد شويه ديال ورقه النعناع، وعندي ورقه ديال الحبق الريحان، عندي اوراق النعناع، عندي نصف كاس كريمه يوغورت طبيعي، وعندي واحد شويه ديال عصير الحامض الملحه والبزار. دونك جي بوزوان دو سيت سالاد دو كونكومبر. Franchement, je crois que vous connaissez, c'est une très bonne salade pour l'été. J'ai besoin d'un concombre, sel, j'ai besoin de quelques feuilles de menthe, quelques feuilles de basilic. J'ai besoin de la crème fraîche, liquide, un yaourt nature, du poivre et un petit peu de jus de citron. أول شيء البنات كنقيو الخيار ديالنا. Donc on va éplucher notre concombre. اول شيء يا حبايبي غادي نقطع الريحان والنعناع، غادي نقطعهم. دونك d'abord je vais hacher la menthe et mon basilic que je vais bien hacher. دابا يا حبايبي غادي نديروا لاصوص ديالنا اللي غادي ترافق لنا هذا الكونكومبر. كنديروا الياغورت طبيعي. دونك جي مي مون ياغورت et je vais essayer de diluer mon yaourt avec un peu de crème. كندير لا كريم ديالتي باش كنطلق هذاك الياغورت تقريبا نص كاس. طلقنا دابا لاصوص كنزيدو هذاك النعناع والحبق والريحان ورقه ديال النعناع. كتجي هاد الشلاضه البنات رائعه بزاف بزاف بزاف. كندير الملح، كل واحد يدير قياسو. دونك جي مي لا مونت، لو بازيليك، لو بوافر، لو سيل. وغادي ندير واحد شويه ديال عصير الحامض واللاصوص ديالتي اللي غادي ندير فيها هاد الخيار الكونكومبر. دونك جي مي دو جو دو سيترون. دابا يا بنات كنقطع الخيار ديالي بهاد الطريقه هادي، وقطعوه يعني الطريقه اللي بغيتو. دونك moi je le coupe comme ça. Vous avez le choix de le couper comme vous voulez.
دابا كنديرو الخيار ديالنا في لاصوص. ودابا كنخلطو مزيان الخيار ديالنا البنات مع هاد لاصوص. كنأكد لكم هاد الشلاضه غادي تصاوبوها غادي تحمقوا عليها، الوليدات كيحمقوا عليها الصراحه. سورتو دابا في الصيف كتخليوها فريمون في الثلاجه تبرد. ما نقول لكمش واحد المذاق والله ما تشبعوا منها البنات، غتجربوها وردوا عليا. دونك نوتر سالاد كونكومبر صوص بلانش اي تيرميني. اهو حبايبي لي سالاد ديالنا كملناهم. هذه شلاضه اللي ما كنتش عواله نديرها، كنت عواله ندير تكتوكه وقلبتها شلاضه حتازيه. كتجي بواحد المذاق لان الصراحه كتبقى ديك البنه ديال الفلفله فيها. دونك نوتر سالاد في بوافرون طوماط. اي لا جي لا سالاد دو كونكومبر على صوص بلانش. عندي هاد الشلاضه البنات خصكم تجربوها، كتجي هائله بالكونكومبر الخيار وب لا صوص البيضاء وبالنعناع والريحان، كتجي الصراحه هائله. وعندي لا سالاد ديال الدنجال او ما يسمى لو كافيار دوبرجين. Donc j'espère que vous avez aimé ces 3 apéritifs pour l'été et que vous allez les essayer. En attendant une autre recette sur ma chaîne, je vous dis à la prochaine. وفي انتظار وصفه قادمه البنات ان شاء الله. نتمنى ان شاء الله يكون عجبكم الوصفات. نقول لكم الى اللقاء على وصفه قادمه ان شاء الله على قناتي.